بسم الله الرحمن الرحيم. ايه میں بلال پہلوان گرمانی پیڑ دا ايه میں شباز پہلوان تلمبا کشتی لے نا پاسا کشتی پھاکا شاباش کیا بات ہے الیاس پہلوان الیاس پہلوان علی نام دی حوصلہ افزائی کرو یار پردیسی جوان ہے شاباش شاباش بلال شاباش شاباش کیا بات ہے بلال پہلوان گرمانی شاباش خوب ہے میرے شیر جی میں شاباز پہلوان تلمبا شاباز تاجی پیڑ دے مالکی میں جدے کرو جی میں کرو یاری کشتی ڈھائی ہے الیاس پہلوان نے پردیسی جوان ہے اندے نال انعام دی حوصلہ افزائی کرو شاباز بلال پہلوان گرمانی شاباز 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 بھاجی میرا شیر بلال ڈھاری شاباش کیا بات ہے کیا بات ہے رحمان تاری تمہارے یار تاری مارے زور خوب ہے میرے شیر شاباش جیوے بلال پہلوان گرمانی جیوے شاباز پہلوان شاباش ہائے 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 کیا بات ہے شاباش کیا بات ہے بلال گرمانی خوب ہے شاباش پہلوان شاباش میرے بچے شاباش شاباش کیا بات ہے شاباش آمان ہائے ہائے تاری مارے زوردار آمان اوے میری تو باہر خوب ہے بلال گرمانی خوب ہے شاباش پہلوان تلمبا کیا بات ہے شاباش شاباش